عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ مستوى أولى إعدادي، في هذا الفيديو إن شاء الله سوف نقدم لكم درس الدارة الكهربائية البسيطة سيركوي إلكتريك سامبل. قبل ما نبداو الدرس نذكروا ببعض المكتسبات السابقة كعناصر الدارة الكهربائية البسيطة. ما هي عناصر الدارة الكهربائية البسيطة؟ رأيناها في السادس ابتدائي. هناك العمود، وهناك أسلاك الربط، ونحتاج كذلك إلى مصباح وقاطع التيار. 4 عناصر كهربائية لإنجاز دارة كهربائية بسيطة. نبدأ الدرس على بركة الله. كيف ننجز دارة كهربائية بسيطة؟ هذا ما سوف نجيب عنه في هذا الدرس. les éléments d'un circuit électrique simple. هادشي ديجا شفناه. On a déjà vu ça au primaire. الآن غادي نحاولوا غير نزيدو نتعمقوا في هذا الشيء، وغادي نحاولوا نستعملوا كذلك هذه العناصر. les éléments d'un circuit électrique simple. غادي نحاولوا نشوفوا هاد les éléments dans une activité. Voir la page 150 du manuel. Voilà les éléments d'un circuit électrique simple. On a un générateur et conducteur, ou bien les fils de connexion, les fils de connexion, les récepteurs comme la lampe, moteur, etc. Commande, interrupteur, et voilà un moteur qui fonctionne par l'énergie solaire. Voilà, il y a plusieurs éléments d'un circuit électrique simple. Pour faire un circuit électrique simple, on a besoin seulement d'un générateur et un commande, ou bien l'interrupteur, et un conducteur et un récepteur qui est là. Voilà. Les éléments d'un circuit électrique simple, c'est 4. Pour faire un circuit électrique simple, on a besoin d'un générateur et des fils de connexion, c'est le commande, et d'une lampe récepteur et d'un générateur, et d'un interrupteur. لإنجاز دارة كهربائية بسيطة نحتاج إلى مولد أو العمود la pile et des fils de connexion. Les fils de connexion أسلاك الربط, et d'une lampe et d'un interrupteur. Tous ces éléments, جميع هاد العناصر هذه, tous ces éléments possèdent 2 bornes différentes. جميع هاد العناصر هذه عندها جوج ديال لي بورن. عندها جوج ديال الأقطاب. بحال دابا مثلا هاد الجينيراتور عنده قطب موجب وقطب سالب. هاد لا لامب عندها قطب هنا وقطب في القاعرة، قطب في الجنب وقطب في القاعرة. جميع هاد العناصر عندها قطبان، إلا هاد الفيل دو كونيكسيون عنده جوج الأقطاب ولكن ليست مختلفة، وبالتالي هاد الانترربتور on dit que ces éléments sont des dipôles. Tous ces éléments possèdent 2 bornes différentes, sauf que l'interrupteur. جميع العناصر هذه العناصر تحتوي على قطبان مختلفان إلا قاطع التيار. On dit إلا أسلاك الربط. هذه راه خاطئة، ماشي الانترربتور، إلا أسلاك الربط. ماشي هما اللي ما عندهمش أقطاب مختلفة. غادي نصحوها نديرو بلاصتها فيل دو كونيكسيون. On dit que ces éléments sont des dipôles. بما أن عندها أقطاب مختلفة بالتالي فهي تعتبر ثنائيات القطب. ثنائي القطب شنو هو؟ bien un dipôle. C'est quoi un dipôle? Un dipôle, c'est un élément électrique possède 2 bornes différentes. Voilà. Notez bien, ملحوظة, les fils de connexion ne sont pas des dipôles. احنا كتبناها هنا ولكن هنا كتبناها خطأ. معليش.
Donc نصحوها حنايا هنايا. Donc les fils de connexion ne sont pas des dipôles. الأسلاك الربط ليست بثنائية القطب. علاش؟ لأنها عندها جوج ديال لي بون، عندها جوج ديال الأقطاب، ولكن هذيك الأقطاب ليست مختلفة لأنها متشابهة، وبالتالي بما أنها عندها قطبان متشابهان إذن فهي ليست بثنائية القطب. لأن ثنائي القطب، نعيد، لأن ثنائي القطب التعريف ديالو ما هو؟ ثنائي القطب هو عنصر كهربائي، كل عنصر كهربائي يحتوي على قطبان مختلفان ضروري ديك مختلفان. فوالا. الآن ننتقلوا لو سيركوي إلكتريك سامبل. كومون فير ان سيركوي إلكتريك سامبل. دونك نبداو بلو مونتاج، حيت غيكون عندنا جوج ديال المفاهيم، عندنا المونتاج وعندنا لو شيما. دونك شنو الفرق ما بين لو مونتاج وشنو لو شيما؟ نحاولوا نشوفوا هنايا شنو الفرق ما بين مونتاج إلكتريك et schéma électrique. Donc le montage électrique, double montage, expérience. Donc on réalise les montages électriques suivants. Voilà, nous disons تراكيب الكهربائية التالية. montage 1, montage 2. Donc لاحظ معايا هذا لو مونتاج 1 شنو فيه. دونك هذا هو لو مونتاج، شوف كيفاش داير. كنتكلم على المونتاج كنصاوب داكشي في الحقيقة، يعني كيفاش هو داير في الحقيقة. دونك عندنا لا لومب، on a les fils de connexion, on a 1, 2, 3 fils de connexion et un générateur ou bien une pile électrique. Donc la pile contient deux bornes plus et borne moins. Voilà, et l'interrupteur, donc 4 éléments pour faire un circuit électrique simple. Donc l'interrupteur dans ce montage est ouvert, mais dans ce montage et l'interrupteur est fermé. Donc quelle est la différence entre les deux montages? Donc dans le montage 1 l'interrupteur est ouvert, mais dans le montage 2 l'interrupteur est fermé. On observe que dans le montage 1 la lampe est éteinte ou bien la lampe ne s'allume pas. Voilà. Et dans le montage 2 la lampe s'allume. Donc شنو نقدروا نستنتجوا؟ دونك نلاحظوا on observe que la lampe allumée dans le montage 2 est éteinte dans le montage 1. donc نلاحظ أن المصباح يضيء في التركيب الثاني ولا يضيء في التركيب الأول، وهذا نقدروا نستنتجوا منه on déduit que la lampe allumée quand l'interrupteur est fermé. Donc متى يضيء المصباح؟ يضيء المصباح عندما يكون قاطع التيار مغلق. Donc l'interrupteur est fermé. Schématisation d'un circuit électrique simple. دابا باش ما نبقاوش نرسموا دوك الاسلاك دايرين بحال هكاك وديك لا لامب، دونك غادي نديروا ليهم شيما ولا نديروا ليهم تمثيل. خصنا نمثلوا كل عنصر كهربائي بالرمز ديالو. دونك شيماتيزاسيون، تمثيل الدارة الكهربائية البسيطة. دونك سيمبول نورماليزي دو كيلكو ديبول. دونك لاحظ معايا الرموز ديال بعض العناصر الكهربائيه. لا لومب ها باش كنرمزوا ليها، حاولوا تعقلوا عليها مزيان. جينيراتور كنرمزوا ليه بحال هكا، كنرمزوا ليه بواحد الدائره وسطها جي. الفرق ما بينه وبين لا لومب غير لا لومب كنديروا لها كروه وسط الدائره، وجينيراتور كنديروا جي وسط الدائره. فوالا. وكاين واحد الرمز اخر ديال الجينيراتور كيتسمى لابيل. دونك لو سيمبول دو لابيل كيكون واحد القطب كبير واحد القطب صغير. قطب كبير كيكون فيه بلس، قطب صغير كيكون فيه موان. دونك لانتيريبتور فيرمي. دونك لاحظ معايا لانتيريبتور فيرمي هو كيفاش داير، وهنا لانتيريبتور اوفير. لانتيريبتور فيرمي يعني قاطع التيار مغلق، ولانتيريبتور اوفير الترجمه ديالها زعما هي لانتيريبتور اوفير هي قاطع التيار مفتوح. دونك الرمز ديال قاطع التيار مغلق، الرمز ديال قاطع التيار مفتوح. لو موتور محرك ها هو الرمز ديالو، كنديروا دائره والوسط ديالها ام. لابيل هي اللي قلنا قبيلات بان كاين جينيراتور وكاين لابيل. دونك الجينيراتور ها هو الرمز ديالو، ولكن ملي كنتكلموا على لابيل ها هو الرمز ديالو. بجوجهم كيعطيونا لو كورون الكتريك، يعني بجوجهم كيعطيونا الكهرباء. دونك لاحظ معايا القطب الكبير عنده مال هادي عاوتاني كدير لينا هكا. دونك لابيل القطب الكبير ديالها فيه بلس، القطب الصغير فيه موان. فيل الكتريك دونك سلك الربط كنرمزوه له بهذا الشكل هذا، غير هو ما خصوش يكون فيه اعوجاج، خصو يكون خط مستقيم. Voilà. Donc on réalise les circuits électriques précédents par utilisation symbolique des éléments électriques. Donc في العوض دابا
من نرسمو مونتاج غادي نديرو شيما. حنا نشوفو شنو هي الشيما. شيما هي هذه هي. دونك دابا هذاك لو مونتاج اللي درنا قبيله حنا صوبناه دابا سو فورم دو شيما. دونك لو شيما دو مونتاج 1. داك لو مونتاج اللي كنا رسمنا الاول حنا درنا الرمز ديال قاطع التيار، في العوض ما نرسمو قاطع التيار كيف ما خصو يكون درنا الرمز ديالو، ودرنا الرمز ديال لابيل لو سيمبول دو لابيل et les fils de connexion. لاحظ قبيله قلنا شحال عندنا من fil de connexion 3. donc on a un fil de connexion 2 et 3. voilà. والشيما الثانيه هي هذه هي. لاحظ في لو شيما 1 كان la lampe ne s'allume pas, mais dans le schéma 2 la lampe ça s'allume. Pourquoi? Parce que l'interrupteur dans le schéma 2 est fermé.